اے وھد ءَ گوادر ءِ توار ءَ یوٹیوب ءَ لائیو شما آڈیو ءَ گوشدارگ ءَ۔ ماہکانی شپ ءَ گوادر ءَ ما چت ءِ سرا پشت ءَ دمکے ءُ دمک ءِ تہا زالبولاں، گونڈیں زہگاں، ایشانی ٹلنگ ٹلانگ ءِ چونا روگ ءَ من توار اشکو، واتر آیگ ءَ پدا ایشانی ہما ٹلنگ ٹلانگ درپانی توار ءَ۔ اے کساس 2 ہپتگ ءَ گیش ایں، بلکیں 15 روچ بی گوادر ءِ ہر دمک ءَ، ہر میتگ ءَ روئے گیشتر جاگہ جاور ہمے وڑاں کہ زالبولاں درپ گوناں۔ ہمے ندارہ گندگ ءَ کاں کہ آپ ءِ واسطہ تلوسگاں، در پہ دراں روگاں۔ او روچ ءَ چونا اے ندارہ گندگ باں، بلے ادا شپ ءَ من اے ندارگاں گندگ ءَ اتاں۔ پیسر ٹلنگ ٹلانگ ءِ آواز من اشکو، ہو من چت ءَ انچو اتکگ اتاں کہ لین و نے گوادر ءَ چونا، مطلب لین ءِ و آپ ءِ مسئلہ کوانیں جیڑہ، بلے روچ ءَ تو اے وڑیں ندارہ گوادر ءَ گندئے کہ آپ ءِ واسطہ ہانڈو سرایاں درپ گوناں زالبولاں، برے وچا شاہدگے بند کتگ ءَ، برے جاہے اوشتاتگاں زہرشانی کنگ ءَ، برے دمکانی تہا، برے مسیتی ءَ روگ ءَ آپ آرگ ءَ کہ آپ ہچ جاگہ نیست ایں۔ ہما کہ ہمساہگی ءِ یکے لوگ ءَ آپ بیتہ، آ آپ کشتہ برتہ۔ بلے شپانی نیمہ اے وڑیں جاور باز کم گندگ بیتگاں، یا بگندے اے وڑیں جاور ہر جاگہ ہستاں۔ شپانی نیمہ ہم بازیں انچیں لوگ ہستاں کہ آہانی زالبول روچ ءَ در نیاینت، شپ ءَ در کاینت رونت، بلے اے وڑیں ندارگ نہ دیستہ۔ چوشکہ ما نی چت ءَ اتکاں، ما ہمے درپانی توار ءَ اشکنگ ءَ اتاں۔ شتاں و اے توار ہاموش بیتاں۔ نی دمانی ءَ پد، پدا اشاں ہمے درپ گوناں، زاگ و زالبول پدا گوزگاں۔ و درپ اشانی ہما ہالیگیں درپاں گوں شتگاں و ہما ہالیگیں درپاں گوں پیداکاں۔ نی من جیڑگاں، اے زالبول پدا گلہ کناناں وت موت ءَ گوشگاں کہ بگندے آپ بیتہ و مارا نہ داتگے۔ نی باریں میتگ ءِ کجام لوگ ایں کہ اشانی ذہن ءَ بیتہ کہ پلانی لوگ ءَ آپ بی و بگندے آئی لوگ ءَ آپ بیتہ بقول ہمشانی و نہ داتگے۔ مڑتگاں راہ داتگاں یا آپ آئی لوگا ہم نہ بیتہ ہمے بزگیانی تہا۔ بلے بزگی، گلامی، پدمنتگی انچیں جاوراں کہ یکے دومی ءَ شکی کناں۔ اے جاوراں نپ چتو بچار، جاور چتو نپ زیراں چہ دگرے بزگی ءَ۔ مطلب سرجمیں شہر ءَ آپ نے، گوادر ءَ سرجمانی آپ نیست۔ بلے اے جاورانی تہا یکے دومی چماں چنچو شکی کتگاں کہ بگندے آئی لوگ ءَ آپ اتکا مارا نہ دئیگا ایں۔ بگندے پلانی مارا چہ کمو آسودگ تریں۔ حالانکہ اے جاور سجینانی واسطہ آں۔ او اے وہد ءَ گوادر ءِ مستریں بدبہتی کہ گندگ بئیگا ایں۔ مطلب ما اگاں وتی ہوش ءِ گپ ءَ بکنیں و ما ہوش کتا دیستا، نبی نبی 15 سال و انچیں مئے گوستہ کہ ما ہوش ءِ تہا بیتگیں۔ بدبہتی ایش ایں کہ گوادر ءَ ہر مدام سرجمیں بلوچستان ہمے وڑیں یک پارلیمانی سیاست ءَ ہرکا کہ کیل مداری پیش داری، کمو گرے، کمو کوکار کن، کمو نعرہ بازی کن۔ بلے گوادر ءِ اے وہد ءَ بدبہتی ایش ایں کہ نعرہ بازی واسطہ ہم کس نے۔ و اے جاورانی تہا تو اندازہ جت کنے کہ اے کہ سرکار ءِ بہر آں یا اسمبلیانی تہا نشتگاں، اے یا وا آرگ بیتگاں یا وا اتکگاں، اے وا جیڑہ نہ ایں۔ اے واسطہ جیڑہ نہ ایں کہ اے اتکگاں، اے آہانی پابنداں، پرمان برداراں، اے گپ کت نہ کناں۔ بلے آ کہ نہ اتکگاں، آرگ نہ بیتگاں، آ چنچو بلیک میلاں۔ مطلب گوادر ءَ اے وہد ءَ اپوزیشن نامیں چیز نے، اے وڑیں سیاسی یک پارٹی نے، یا اگاں پارٹی ہستیں، پارٹی انت یک ہم کپے مردم، پوریں مردمے وتی جاہ، یک کپے مردمے ہم در نئیتیں کہ آ دو تران بکنتیں، دو نعرہ بجنتیں، چار زالبولانی سروکی ءَ بکن بئے دگی ءِ سرا۔ ادا چی ترا اندازہ بی کہ ہمے پارلیمانی نظام کہ رمیزاں وارتہ، ہمے پارلیمانی نظام کہ تہنا ٹیکہداری ءِ نام ءَ، ہمے پارلیمانی نظام کہ کرپشن ءِ گیں، اے اشاں وت مہ وتا ہم وتارا انچو کرپٹ کتہ، ہمینچو بے زند کتہ کہ کس پش نہ کپتہ۔ دو تران بکنتے، دروگیں تران بکن، کوکار کن، پرواہ نے۔ اشانی دپا ما اشکتہ نا کہ ادا ہر مردم اے سیاست کنتے، آ بزاں واجکارانی آشرواد گونا، اسکرپٹڈ۔ اے وتی واجہ ءَ را انچو گوشت نہ کناں کہ یار مئے زالبول سکاں بزگاں، 15 15 روچیں آپ نے، او انچیں زالبول کہ روچ ءَ در اتک نہ کناں بیچارگ۔ اے شپاں در کایاں دمکانی تہا تو گندگ ءَ ئے کہ مسیتاں روگ ءَ آں، وتی آنڈواناں درپاناں آپ مان کنگ ءِ آرگ ءِ واستہ، اشانی رد دئیگ ءِ واستہ تانا مارا کمو رضا بدئے، اشانی رد دئیگ ءِ واستہ اشان دیما کناں، یک بیانے دیاں، یک روچے شٹر ڈاؤنے کناں، پہیہ جام ہڑتالے کناں، اینچکیں ہم اشانا اوقات نے۔ او ہمینچو بلیک میل بیتگاں، ہمینچو اشاں وتی ارزشت و قدر ہمانی کرا دور داتا۔ نی اے وڑیں جاورے تہا مطلب تئی سیاست چہ کارا کئیت؟ تو گوشگئے من پارلیمانی سیاست کنگا آں، منا گوں تپنگا، گوں منا جنگا، منا گوں بلوچ چکے برگا کار نیستیں کہ آ بلاہیں گپاں و راستی آ بلاہیں گپاں، آ ترسیناں مردماں ترسی آنی سرا گپ جنگا۔ بلے پانی دو، بجلی دو، کول ءَ ما انی لہتے روچ پیسر شتگ اتاں یک بلوکے انٹرویو کنگا۔ آئی ءِ دور ءِ گپ ہم ہمے بیتگاں، پانی دو، بجلی دو، ورنا کرسی چھوڑ دو۔ مئے دور ءِ گپ ہم ہمیشاں، و مارا چہ پد کہ پدریچ کئیت، آئی ءِ گپ ہم ہمے باں کہ پانی دو، بجلی دو، ورنا کرسی چھوڑ دو۔ ہمے گپ ءَ را تو کت نہ کنئے۔ تو بچار تو چنچو مطلب نالائق ئے، نابود ئے، و کم ظرف و بلکیں کم شرف ئے، و ترا ہمیشاں کتا کہ تو مدام وتی سیاست پہ یک ٹھیکہ ءِ واسطہ یک چندکیں مطلب انچو کرپشن کتا تو باید گڑا سیر بیتینے نا۔ ترا مرچی ادے حاجت مہ بیتیں، انچو کہ اسلام آباد ءَ، لاہور ءَ و کراچی ءَ مردم کرپشن کناں، یعنی برے کجا کجا چک وانگا آں، آہانا کجام ملکانی تہا فیکٹری ہستیں، ادا آیانا یونیورسٹی ہستیں، کار ہستیں، آ بلاہیں ٹائیکون آں۔ تئی ہما رلی، ہما کتو، تئی انگا مطلب کائکے گرگ بی تو بزگ ئے، ہمشی پشتا ہچ کت نہ کنئے، انچو بلیک میل ئے، تئی کاروبار اتکا انگا ہمیش ایں۔ اگر ڈنی ملکا کاروبارے آ، کاروبار وشی ہم تئی نصیبا نیا۔ قضا یکی آ، مئے مکران یا بلوچستان سیاستدانانی تہا بی بی۔ بلے تو ہاس گوادر ءِ، مطلب گوادر ءِ تہا پارلیمانی قوم پرستیں گل ہم ہستاں۔ و جتائیں مطلب ہر وڑیں گل کہ ہستاں، گوشاں ما پارلیمانی سیاست کنیں۔ اے چنچو مطلب چمجال بیتگاں و چنچو اے نظام ءَ کرپٹ کتگاں کہ اے جاورانی تہا مطلب شمئے سیاست اگاں شما لوٹے یا کہ نی شما سرنڈر کتا و دست برزا کتگاں، شما زانے کہ مارا تانا اے ثابت کنگی کہ من تئی پرمان بردار بیت کناں۔ مرچی تو سرفراز بگٹی آرتا، باندا سرفراز بگٹی ءِ جاگہ من ترا چہ شتر، مطلب سرفراز بگٹی ءَ چہ ہم گیشتر چمجال بیت کناں، من اگاں تو کارے اے گپ بیت کن۔ اگاں نہ، مطلب رد دئیگ ءِ واسطہ مردمانی، گوادریانی، بلوچانی، اے دریاوردانی، اے میتگانی زالبولانی تانا رد دئیگ ءِ واسطہ کم از کم بایدیں شما در بیائے، کمو دو نعرہ بجنے، اے زالبولان کمو تسلہ بدے تاں، بیانے بدے تاں۔ انچو مطلب مردم اے حدا تک گوادر ءِ سیاستدان انی اے حدا تک بلیک میل بیتگاں۔ و مرچی سنگتے گوشگا کہ گنز ءِ جیونی روڈ ءَ، گوادر ٹو جیونی روڈ، پشکان ٹو گنز روڈ، دزی سک باز بئیگا ایں۔ و ہمے سنگت پدا وگ گوشاں، گوشی ادارگانی مردماں وگ گوشتگ کہ گوادر مارا جیونی پنجگور جوڑ کنگی ایں، پرچہ ادے حالات مئے گوما کنٹرول نہ بئیگا ایں۔ نی اگاں آپ ءِ واسطہ اے وڑیں مردمے نے، اے وڑیں توارے نے کہ اے زالبول شپانی نیمہ در کاینت، روچ ءَ در اتک نہ کناں، شپانی نیمہ در کایاں، رواں مسیتی ءَ کجا پٹے آپ اشاں برسی ہمساہگی لوگ ءَ، او ہمساہگی لوگ ءَ آپ مان نے، و یکی دومی گوما انچو بدل بیتگاں، ہمینچو شکی بیتگاں کہ پلانی لوگ ءَ آپ ہم مارا نہ دئیگ ءَ۔ نی اے کجا دزی ءِ، ڈونگی ءِ، ہما کہ تپنگ و سلاہ گون ءَ مردمان ءَ داراں، مردمان ءَ جناں، سراں براں، نی زراں براں۔ ایشی واسطہ کجا گپ جت کنئے؟ او بلوچ ءِ چک کہ برگ بیگا، آنی واسطہ کجا گپ جت کنئے؟ اے سیاست، او باندا روچ وتی ٹھیکہ ءِ واسطہ کجا گپ جت کنئے؟ پدا تو گریوئے الیکشن باں کٹاں، او تو پشلی ءَ در اتک ہم نہ کنئے، گڑا ظاہر ہے مرچی کہ تو دو ترمپ آپ ءِ واسطہ در اتک نہ کنگا ئے۔ آ کہ جہندماں پارلیمنٹ ءَ نشتگاں، بلیک میلاں، آیانی آپ و کپتہ ہی کپتہ۔ بلے شما پہ دروگیں دو ترمپ ارس وتی چمانی تہا بیارئے۔ گوادر سکاں اے وہدا سرجمیں بلوچستان، بلے سرجمیں بلوچستان ءَ چہ بوگ ءَ پریں گوادر ءَ کہ گوادر اے وہدا چٹ لاوارس ایں۔ نا تھانا گوادر ءَ لوگانی ٹانکیانی تہا آپ نیست ایں، ورگ ءَ درپانی تہا آپ نیست ایں، بلکہ چمانی تہا ہم آپ نیست ایں۔